ڇا بم آ ڇا؟ سبحان الله جي معنيٰ ڇا آهي؟ الله پاڪ آ. ڇا کان پاڪ آ؟ کائڻ کان، پيئڻ کان، هلڻ کان، سمهڻ کان، ننڊ کان، زال کان، اولاد کان، ٻچن کان. چوڻ اسان چوندو نه سبحان الله، ملائڪ عرش تي رپورٽ ڏيندا، مولا گولا خان وارو پاڻ گنهگار آ، پر چوني پيا ته الله پاڪ آهي. چڱائيء جو بدلو ته چڱائي آ. چڱائيء جو بدلو. اها ڳالهه قرآن ۾ لکيل آ، هل جزاء الاحسان الا الاحسان. چڱائيء جو بدلو چڱائي آ. مولا خان ۾ وري پوڙها ڇا چوندا، چڱائي ڪئي، ها، ڪنڌ ۾ پئي، نه، پوء تو ڪئي ڪانهي. معنيٰ هڪڙو توکي چانهه پياري، تون ٺوڪي ان کي ڏنڊو هڻ، ها نه. وڙ وڙ. مولا خان وارا، هڪڙو توکي چانهه پياري نه، تون ٺوڪي ماني کارائيس. هل جزاء الاحسان الا الاحسان جو مطلب اهو آهي. ماشاءالله ڊاڪٽر صاحب به اچيو ديوان. الله برڪتون عطا فرمائي. اچڻ سان منهنجي چانهه جي دعوت ٿي. هاڻي هاڻي مان ويو ننگر پارڪر جي علائقي ۾ سلام ڪوٽ. الله! اتي بريلوين منهنجي دعوت ڪئي، شيعن منهنجي دعوت ڪئي، اهل حديثن منهنجي دعوت ڪئي، خدا جو قسم جمعي جي نماز کان پوء ديوانن منهنجي دعوت ڪئي. 250 ماڻهو مسجد جي در تي بيٺا. مان چيو ڪير سائين؟ ديوان. هي جيڪو اڳيان بيٺو آهي نه اهو اسان جي شهر جو سابق چيئرمين آهي. مون چيو ڇو آيا آهيو؟ چي توهان کي وٺڻ آيا آهيون. بنگلي تي اجرڪ به پرائيندا، ٽوپي به پرائيندا. پنهنجي بنگلي تي توهان جو بيان به رکو. ديوانو! تي ملا وڙهي پاڻ ۾ چڪتا. بس ڪر ملا، بيلچا نه ٺوڪ. ديوانا به اسان جا ڀائر آهن، اهي به آدم جي اولاد. مان درود اڄ اهڙو شروع ڪيو آهي بولا خان وارو خدا جو قسم. جيڏا رب راضي ٿيو ته درود جي صدقي سڄو ڪوهستان وسي پوندو. مينهن اسان ٿو چوان مينهن توهان جون ٻنيون آباد ٿينديون. اڄ توهان جي دلين تي مان قرآن جو ريج ڪندم. رب وري آسمان تان مينهن وسائي توهان جي ٻنين تي ريج ڪندو. عاشق رسول ڏاڍيان جو سبحان الله. هيڏو وڏو اجتماع رمضان ۾. اي مولوي عبدالرحمان ٻيو ڪاڏي؟ ڪاڏانهن آندا اٿئي؟ نهاريء ۾ گهرايا ٿي ڇا؟ الله! نه ته رمضان ۾ ماڻهو ايندا ئي ناهن جلسي تي، 20 رڪعتون پڙهي پوء جهڙو اسپرنگ ٽٽي پيو اٿن. باقي ڪرڪيٽ تي سڄي رات ويٺا هوندا. شڪر! شڪي جا پٽ. رمضان ۾ الله جي رحمت پئي وسي، هن کي شڪ آهي. شيخ عبدالله رهي ٿو نه ڄامشورو حيدرآباد ٽورنامينٽ رات جو وٺ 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 مون کي گهرايو نه هڪڙو وڏو رسو گهرائيندا جو مينهن جو ٻڌل. ابا لائوڊ مزو نٿو ڪري. لائوڊ کي غيرت جي گوري کارا يا پاڻ به غيرت جو ڪيپسول کاء. لائوڊ اهڙو هجي جو هي بولا خان مان ڪتا ئي ڀڄي وڃي. منهنجا رب هن ختم کي عرش تي قبول ڪر. ديوان به لڙي آيا آهن ديوان اي الله اهي به تنهنجا پيدا ڪيل ٿي رب سائين سڀني تي رحم ڪر. بابا ڪنبر کي ته سڀ دلا پيارا آهن نه اهي سڀ دلا آهن اهي رب ٺاهيا. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. اتي جي ملي جو اتي درود نه پڙهندو. مل نه هي مائن ۾ ساڻ سوايو. الله ڪنهن جا ٿو هجان. مايون ڀلي ٻڌ. ڀينر هڪڙي گهر ۾ پرڻيل هجن، روز وڙهن. جهيڙو وري ڇا ٿئي، ڪهاڙي ڪانه ڏنئي. ٻيو مايون ڪشمير تي وڙهن. ماين جا جهيڙا ئي اجايا. پوء مان جو اتي وعظ شروع ڪيو ته 3 ڪلاڪ 25 منٽ درود پڙهيو. پوء ساڳيو ئي مولو آيو، منهنجا هٿ چميائين، رنو پئي، چيائين، اهو درود ته منهنجي پيء کي به ڪونه اچي. پوء مان اهو ئي لفظ چيومانس جيڪو منهنجو مشهور آ، سمجهي ته ويا هوندؤ. مان ڳالهايم نه ننڍڙا ٻار پيا چون جلد به پهچي ويو آهي. يار هي ڪم شروع ٿيو ته مون ڏيڍ بجي ٿي. اي الله هن خاصخيليء جي روزيء ۾ اڃا برڪت. جنهن کي به موٽر سائيڪل کپي سڀ هن جي شوروم تي اچي. واه ري واه غلام دين. هن جو والد صاحب هوندو نه سيٺ محمد جمن مل الله عالمن جو عاشق هو خدا جو قسم. مان کي هتي پهريون دفعو ڪري منهنجي جتي سڌي مچا پيو ڪري. چي سائين جمن ڏي ٻيو عمل ڪونهي قيامت چئو الله جمن قرآن جتيون سڌيون ڪيون اهي. شروعات ڀلي ڪئي اٿئي پر توهان جي کيسي ۾ به جهڙو نانگ ويٺو هجي. الله اڪبر هي ته سخا الله اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. ڏاڏيا نٿا جو صبح منهنجو ڀاء شروع ابولا خان وارا پر اڌ عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا عليء جي ٻولي عربي آ. مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. جنهن جو هٿ هيٺ آ نه اهو ڪچڙو آ، ٻئي هٿ. تڏهن ته مان سائين عبدالرحمان کي چيو مون کي جلدي ٽائيم ڏيو، سڀاڻي مون کي وري سکر وڃڻو آ، قسمت سان مان بولا خان آيو آهيان. انڌو آهيان توسان گڏ ته بيٺو مان به هاڻي اک نئين ٺهرائي آ ٻئي روز هتي اوندهه ۾ به ڏسي ٿي پر هاڻي پويون ته ڪانه ڏسندي. اڙي شيخ عبدالله الله تنهنجي عمر ۾ برڪت خدا جو مون سائين عبدالرحمان کي چيو مون چيو مون کي مئل سان وارو ڏي مان قسمت سان آيو آهيان مان به ڍؤ ڪيان ته ڪوهستان وارا به ڍؤ ڪن. زور سان هاء هاء منهنجو ڀاء شروع آ ڇو ته قرآن جي ٻولي عربي آ مڪي مديني جي ٻولي عربي آ صحابه جي ٻولي عربي آ منهنجي مولا علي جي ٻولي عربي آ مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو جيڪو هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. ڪچڙو بولا خان ۾ ايندو ئي نه، آيو ته بيلچا ٿو ڪيان. بولا خان محمد جي عاشقن جو مرڪز آهي. مولا علي جي مريدن جو مرڪز. اسان کان نفرت، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. علي حق جو امام آ، علي مرد قلندر آ. اسان جو نعرو اهو آ، امت سان علي غلام آ، علي اسان جو امام آ. بس ڪر ڪچڙو ته بيلچا نه ٺوڪين. اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار آهيون. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر جا. پر منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري هٿن کي جهومايو، هيئن هيئن جهومايو، پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. اسان جيلانيء جا نوڪر. خدا. خدا جو قسم جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڙ ڏيان سدائين ٻيا ڀولا خان ۾ ڌڪا کائيندا. هاڻي مان سڪل سڪي رکي منهنجو جنت کپي. هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رنس نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيائينس. مون تو واري جنت ڏکي آ. الله اڪبر جنت جي ٻولي عربي آ خدا جو قسم. سنڌي سمجهو ٿا يا بروچڪي ۾ شروع ٿيا؟ بروچڪي ڏکي ٻولي ٿي. مون سان سيلفي ڪڍائيندا نه بروچ چوندا ڪشميري. گشي ته مڙس هوندو گشي. الله اڄ يار ماري ويا آهيو خاص ڪري جو ڀائي ڇتان واري مسجد جو پروگرام 24 جولاء آهي ثم سيدا يا درود پيو هلي. خدا جو قسم اسان نماز ئي پوري ناهيون ڪندا جيستائين مدني سرڪار تي درود نه پڙهون ڇو ته درود اٺ پاء ابا ڏهين جي نوٽ تي سرڪاري ٺپو نه هجي ڏهه هلندا. الله تنهنجي جي عمل تي مدني سرڪار جو ٺپو ناهي، اهو عمل مان رب قبول نه ڪندس، عمل اهو کپي جنهن تي محمد جي سنت جو ٺپو لڳل هجي. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الى سدرة المنتهى فيقول الله تعالى تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. سيڪڙي ڪاڏهون آيا آهن. مان سورهين روزي کان وٺي پروگرام شروع ڪيا آهن ختمن جا سورهين روزي کان پر بولا خان جهڙي خلق ختم ۾ مان نه ڏٺي. خلق ته ڏس جبل مان آيا آهن. خدا جو قسم عاشقن کي جبل ڇا ڪندو. عشق هجي محبت هجي. مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا ٿا اڙي واهه جي واهه الله ٿئي ٿي جيڪو ٿنڀي تي چڙهي ٽٽو ڪٽائي ڏهين ڏهين وارا کليا کڙا پڪوڙن جا پئسا مون کي ڏنا ماشاءالله جا سڀ ڏئي ويندو خاص ڪئي آ نه زندي ماشاءالله شادي تي ڪوندي اڃا ڪونڊي هٿي آ شادي سڀ ته جو منهنجي واعظ ۾ ڇرا گهڻا ايندا مونکي خبر آ نه بولو مون متو پيٽيندو اسان کي عجيب عجيب هي هر اڙا شادي ڪانه ٿي. الله اڪبر. بيٽا هي ڇا ٿو چئي؟ اول نه الله جو هيئن منجهه هڏا پائي پاند ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچا عشق عربيء ڄام سان رکي نينهن نڀا پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچا. مٺائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا، تو سئي سئي ڪري سينگار. چوڏهينء تي ٿو چوڏهينء جو چنڊ ملو گهلي چيو چنڊ چوڏهينء رات جا. ماشاءالله الله جا نصيب. هي چنڊ چوڏهينء رات جا، تو سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي ماشاءالله هي ته حافظ ٿيندو بلڪه ٿئي پيو ائين نه ڪائونسي وارو ٿو پڙهي. سبحان الله ماشاءالله. ماشاءالله الله ان کي قرآن جو حافظ ڪجان جو وري مصلي تي بيهي مائي ڇتان واري مسجد ۾ قرآن جو ختم ٻڌي. اي خوش نصيب اهي پيء ماء جنهن جا ٻچا قرآن جا حافظ ٿيا. لطيف ٿو چئي چنڊ چوڏهين رات جا تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار، تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه اهو لطيف محبوبن جي ميلاد تي چيو آ. سبحان الله جو ته پوء پڙهان. مزو نه ٿا ڏيو ڏاڏيان. مان عاشق رسولن جو آواز ٻڌڻ ٿو چاهيان ڏاڏيان. زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. ڀٽائي ڪيڏو عاشق رسول آ، محبوبن جي ميلاد ٿو ٻڌائي. ڇا ٿو چئي؟ چئي ٿو کڻي نيڻ خمار مان، جان ڪيائين ناز نظر. لفظ ڏس لطيف جا، خدائي. چئي ٿو ٻار جو ڄمندو، اوچتو اک. ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي، سائين پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، جو سج ته شرمسار. پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ڌوڪيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر جانب جي ته جمالس. ڀٽائي ٿو چئي جکري جهڙو جوان ڏسان ڪو نه ڏيهه ۾. متان ڪو چوي مان جهڙو آ، مان جهڙو آ. توکي پگهر اچي ته ڌپ جهڙو بغل ۾ ڪتو مئو پيو ٿئي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن. تون اشارو ڪرين، ماڻهو بڇو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري، چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پئي. تون ننڊ ڪرين، وضو چٽ، نبي ننڊ ڪري، وضو برقرار. نبي سائين جهڙو ڪير ڪونهي. بس ڪر مولا، ڪير چا نه ٽوڪيائين. سڀ ماڻهو توهان کي ڏسندا، مون کي ڪير ڏسندو؟ هي هي ڀٽائي ٿو چئي جکري جهڙو جوان ڏسان ڪو نه ڏيهه ۾. موڙ مڙني مرسلي سرس سندس شان، پر خبر ڪائڻ خليل جي قادر مڪو آ قرآن. فڪان قاب قوسين او ادنيٰ اهو ميسر ٿيس مڪان، اهو آگي جو احسان جو هادي ميڙيم هيڙو. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سگا ۾ ڪامل، تبليغ ۾. علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. ڪامل ڪربلا، ڪامل ماڻهن کي رب سان ملائيندا اٿو. اي تبليغ جماعت وارا ڪامل اٿو ڪامل. گشت ڪري، منٿون ڪري، چانهيون پياري ماڻهن کي مسجد ۾ وٺي ايندا. هڪڙا اٿو ڪامل، ٻيا اٿو عامل. مڃو حيدرآباد ڪراچي عامل ويٺا آهن فٽ پاٿ تي نالي جي مٿان. هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آهي. جڏهن پنهنجو هٿ ڏسان يا گهڻا سال پنندي. پاڻ پني پيو پاڻ ٿڪ ۽ کنگهرن ۾ ٻڌو اسان کي قسمت ٿو ٻڌائي. اسان جا ڇوڪرا فقير در تي پنڻ ايندو. فقير هٿ ڏس فلاڻي ڇوڪري مون کي ملندي. پاڻ پيو پني هن جو هٿ ڏس. بولا خان وارو قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زوال کي آ، نه چپي کي آ، نه ڪتي کي آ. قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آ. جدو عليء جي اولاد کي جيڪي ڀائين گهٽ، پاڙون تن پليتن جون، تو پروردگار پٽ، خفو ۽ خفت لهندن ڪان لطيف چئي. انتهائي لنبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه. 24 رمضان المبارڪ جي رات بولا خان شهر جي اندر مائي ڇتان واري مسجد.